نال سݨسو، کیونکہ قرآن پڑھدے ٻیٹھو، توجہ ٻئے پاسے، پڑھݨ والا گناہگار ہے، سݨݨ والا گناہگار ہے۔ نبی دی آل دا، نبی دا ذکر ٻیٹھا کریندیں، توجہ ٻئے پاسے ہے۔ توں گناہگار ہیں، میں گناہگار ہاں۔ إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ اللہ رب العزت فرمائے، جیڑھا میں اے قرآن نازل کیتے نا حسین دے نانے تے، تے تساں ݙے بھیڄے، اے راہ ہدایت ݙکھاوݨ واسطے، ہدایت واسطے آئے، سدھا راہ ݙکھاوݨ واسطے آئے۔ سبحان اللہ۔ سدھا راہ ݙکھاوݨ واسطے آئے۔ ڈفلیاں نہ سݨیا کرو، علم سݨیا کرو۔ اگر اساں علم سݨوں نا، ݙوجھے اڳی تے ترقی کیتی ویندن۔ علم والے پاسے وی توجہ کرو۔ اللہ آہدے میں جیڑھا قرآن نازل کیتے نا، کیتا حسین دے نانے تے ہے تے آیا تہاکوں ہدایت، سدھا راہ ݙکھاوݨ واسطے آئے۔ لیکن سدھا راہ او تئیں نہ لبھسی، ݙو نکتیں دے درمیان اندر، ݙو نکتیں تے ہتھ رکھیسیں، ول رستہ ہے تیکوں صراط المستقیم لبھسے۔ ݙو نکتیں تے ہتھ رکھیسیں، ول تیکوں رستہ ہے صراط المستقیم لبھسے۔ لبھ او ݙو نکتے کیڑھن؟ جݙاں میں ول ہی قرآن اچ پڑھے نا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، علماء حق اہل سنت، علماء حق اہل سنت۔ ساکوں سدھا رستہ ݙکھاوݨ واسطے۔ میں آل بیان کرݨی ہے، تھوڑا جیہا ولایت تے ہک آیات پڑھݨی ہے۔ زیادہ میں تہاکوں نہیں آکھیندا، صرف توجہ کریسو کہ جݙاں میں ہیندے وچ پڑھے نا، يضل به كثيرا ويهدي به كثيرا۔ جیڑھے انہیں دی شان بیان کرے، توجہ نہ ہٹاویں۔ کوئی آوے انہیں دی شان بیان کریندے نا، توجہ نہیں ہٹاوݨی۔ جݙاں میں ہیندے وچ پڑھے، يضل به كثيرا ويهدي به كثيرا، کہ اینکوں پڑھ تے ہزاراں کثیر لوگ گمراہ تھی ڳن، ݙنگے تھی ڳن۔ اے آیت ہے سدھا راہ ݙکھاوݨ واسطے، تے لوگ اینکوں پڑھ تے ݙنگے تھی ڳن، لیکن اے تاں خود گنگا ہے۔ جیڑھا ٻولݨ والا قرآن ہے، حسین دا نانا ہے۔ میری روح ٹری پوری تے حضور دے قدماں اچ قدم چم تے، یا رسول اللہ، تساں ݙساؤ، اے آیت ہے ساکوں ہدایت کرݨ واسطے، تے لوگ اینکوں پڑھ تے ݙنگے تھی ڳن۔ توجہ صحیح نہ کرو نا، میں ہݨ ایندی شان بیان ٻیٹھا کرنا۔ لیکن یا رسول اللہ، تساں ݙساؤ، آپ نے ݙسائے، میں ہک شے نہیں، قرآن نہیں مولوی کوں ݙے تے آیا، إني تارك فيكم الثقلين۔ کتاب اللہ و عترتي أهل بيتي، ما إن تمسكتم لن تضلوا بعدي۔ اوئے مولوی، میں صرف قرآن کوں مولوی سینے نال لئی ودے، حسین کوں کنڈ ݙتی ودے، اوہو ݙنگا تے گمراہ ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ نعرہ خلافت۔ نعرہ حیدری۔ میرا مالک جیڑھا علی دے ناں تے ہتھ کھڑا کریندے، کہیں دے اڳوں ہتھ نہ کھڑا کرݨا پووے۔ یا رسول اللہ، حضور فرمائے، میں ݙو شئیں ݙے تے آیاں، کیا؟ ہک کتاب اللہ، اپݨی لا ریب کتاب، اور ہک میری آل۔ ݙو اکھیں کیا واسطے ݙتے نے؟ وہ تیکوں مولوی، او آکھے ہک اکھ قرآن تے رکھ، ہک اکھ علی دے دروازے تے رکھ، ہک ہتھ قرآن دی ریل تے ہووے، ہک ہتھ بتول دی دہلیز تے ہووے، او گمراہ نہیں ہوندا۔ او گمراہ نہیں ہوندا۔ دوستا، قرآن کوں جیویں پڑھیں، جیویں چمدیں، اونویں آل کوں چم۔ توں اے ݙس، ہر عبادت جو کریندیں آل دے بغیر ساݙی مکمل تھیندی ہے؟ جب تک آل دا ذکر نہ کریں، او تک تیݙی کوئی عبادت قبول کینی۔ اچھا، 1,24,000 پیغمبر، اتنے اتے کتنی نبی ڳئے؟ صرف ݙو نبی ڳئے، عیسیٰ علیہ السلام، ادریس علیہ السلام۔ میں ایویں مکمل کریندا ویندا، تھوڑا جیہا معراج دی کیتے سے میکوں اتھائیں آ ڳئے۔ اور ݙو نبی ڳئے، لیکن ݙوہیں ݙوجھے عالم وچ ڳئے۔ تے اللہ پیا آہدے میں بلندی عطا کیتی، ایویں سئیں، میں رفعت عطا کیتی ہے۔ اذ قال اللہ یا عیسیٰ انی، میکوں عبارتاں ہی آندیاں۔ میں علی دا غلام ہاں، صرف ٹائم تھوڑے، توجہ کر۔ اذ قال اللہ یا عیسیٰ انی متوفیک و رافعک، میں عیسیٰ علیہ السلام کوں رفعت عطا فرمائی ہے، بلندی عطا فرمائی ہے۔ سبحان اللہ۔ میری روح ٹری والا کتنے تک ڳئے؟ ہک عالم کنوں ݙوجھے عالم وچ، ادریس نبی وی تے عیسیٰ علیہ السلام وی۔ عیسیٰ نبی وی، توجہ ہے؟ لیکن تے او ادنیٰ دی ویڑھا کتنی سفر ہے؟ 80,000 عالم دا سفر۔ میں ٹائم ݙیندا ٻیٹھاں سئیں، توجہ کریسو۔ کتنی او ادنیٰ دا ویڑھا، کتنی سفر ہے؟ 80,000 عالم دا سفر ہے۔ اے ݙو نبی ڳن تلے، اتے ڳن، تلے آئے نہیں۔ تلے نہیں آئے۔ تیݙا رسول ڳیا ہی ہے، آیا ہی ہے، ڳیا ہی ہے۔ ایکوں حسین دا نانا آہدن۔ لیکن ݙوجھے عالم وچ ونڄ تے ٻہہ ڳن تے رب کیا پیا آہدے، میں بلندی عطا کیتی ہے، رفعت عطا کیتی ہے، میں بلندی ݙتی ہے۔ ایکوں لکھ روپیہ ݙے ݙتے، میں آکھیا کجھ شے کائنی ݙتا۔ ایکوں روپیہ ݙتے، میں آکھیا ڈھیر ݙے ݙتے۔ لیکن انہاں کوں پیا آہدے میں رفعت عطا کیتی ہے، بلندی عطا کیتی ہے۔ جݙاں حسین دا نانا تلوں اتے ڳئے نا، 1,24,000، میں ہر جملے تے داد گھنݨ والا بندہ، اور ہر نبی نے اللہ کنوں دیدار منگے۔ پہلے چ ٻولی، ہر نبی اللہ کنوں دیدار منگے، حسین دا نانا او ہے جیں کنوں خدا دیدار منگے۔ ݙوجھا، جݙاں حسین دا نانا اتے ڳئے، میری روح نال ڳئی کہ اے کتھوں ویندے، کتنے تک ویندے؟ واہ، او کہندا پیا، توجہ ہے سئیں؟ میری روح نال ڳئی ہے کہ اے کتنے تک ویندے، لیکن اے ہک ݙوجھا ناسوت چوں، عظموت چوں، رحموت چوں، اے 80,000 عالم پار کر ڳئے۔ توجہ کریں، کتنے؟ 80,000 عالم پار کر ڳئے۔ او ادنیٰ دا کونڈی کھڑکیندے تے او کیا آہدے؟ میں بلندی نہیں عطا کیتی۔ او کیا آہدے؟ سبحان اللہ۔ میں سمجھائے نا، ایکوں 1000 ݙتے میں کہ ڈھیگی، تیکوں لکھ ݙتے میں کہ کائنی ہے ڄݨ۔ حسرت نہیں ہوئی۔ انہاں کوں پیا آہدے میں بلندی عطا کیتی ہے۔ حسین دا نانا 80,000 عالم پار کر ڳئے۔ او ادنیٰ دی کونڈی کھڑکیندے، او آہدے میں بلندی نہیں ݙتی۔ یا اللہ، تے کیا ہے؟ انہیں کوں آہدی ݙوجھے عالم وچ ڳئے، بلندی عطا کر ݙتی ہے۔ او 80,000 عالم پار کر آئے، آہدی بلندی نہیں عطا کیتی۔ اور سبحان الذی اسریٰ بعبدہ، اساں اپݨے عبد کوں سیر کرائیے، او جیندی 80,000 عالم تک، او ادنیٰ تک سیر ہووے، بلندی کتنے تک ہوسے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تساں سمجھی ٻیٹھو اپݨا مولوی ہے۔ داد جو جیندی 80,000 او ادنیٰ دے ویڑھے تک۔ اللہ پیا آہدے میں بلندی نہیں ݙتی، کیا ݙتی ہے؟ میں اپݨے عبد کوں، اپݨے محبوب کوں سیر کرائیے۔ میں مکیندا پیاں سئیں، توجہ کریسو، کیونکہ سیر ہوندی اپݨے محلے چ۔ میں نکتہ دار بندہ، سیر ہوندی ہے اپݨے محلے چ۔ میں آواں اتھاں اور زلفاں سنوار کے، کجلا پا کے، ہاں مولوی کیویں آوݨ تھے نا، سیر کرݨ آیا۔ سوہݨا، سیر کرݨی ہے تاں اپݨے محلے چ ونڄو۔ توجہ ہے؟ اپݨے محلے چ ونڄو۔ اوئے سمجھ، مدینے کوں لا تے جیڑھا قاب قوسین تک، او ادنیٰ تک جیندا اپݨا ویڑھا ہووے، اوکوں حسین دا نانا آہدن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دوستو، صحیح ہے ٻیٹھے۔ دل دیاں دل وچ رہ ڳیا۔ میں علم دی منڈی کھولاں، ول ساؤنڈ والے تھوڑے، یا پیر سئیں دے میں غلام ہاں۔ انہیں دی میری محبت ہے، لیکن میں مکیندا پیاں۔ ہک میری توجہ کریسو۔ وما خلقت الجن، اتھاں تے رائے کھڑے کیڑے کرا۔ غور کریں، توجہ کریں۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ ایندا معنی کیا تھیندے؟ توجہ کریسو۔ سبحان اللہ۔ میں مکیندا پیاں سئیں، ہیں آیات تے توجہ کریجو۔ نہ میں گناہگار تھینداں، نہ تو کرنا، توجہ کریسو۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ ایندا معنی کیا ہے؟ اللہ آہدے صرف تہاکوں میں بݨائے عبادت واسطے۔ ݙوجھا الفاظ ہے؟ نہیں نا۔ میں نقابت، توں توجہ کریں کہ اللہ دے قرآن وچ میں تہاکوں پیدا کیتے، خلق کیتے کیا واسطے؟ صرف عبادت واسطے، جناں کوں تے انساناں کوں۔ وما خلقت الجن والانس الا لیعبدون، صرف عبادت واسطے۔ تے فرید میݙا پیا آہدے، لا مولوی فتویٰ، میݙا فرید پیا آہدے، میں فقط پیدا ہوں پنجتن کے واسطے۔ سبحان اللہ۔ داد نہ ݙیو، میں داد ݙیوݨی۔ واہ واہ، واہ واہ۔ ہتھ کھڑا کر تے داد ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن کیا آہدے؟ میں صرف پیدا کیتے کیا واسطے؟ پنجتن، نہ، عبادت واسطے۔ وما خلقت الجن، جناں تے انساناں دی اور بݨاوݨ دا مقصد ہی میری عبادت ہے۔ تے فرید دے لا فتویٰ، او آہدے میں فقط پیدا ہوں پنجتن کے واسطے۔ ہݨ میری اپݨی محنت دی توجہ کریں تے میں مکیندا پیاں۔ داد ݙیسو سئیں، طالب علم کوں داد ݙیسو۔ اور او آہدے کہ میں فقط پیدا ہوں پنجتن کے واسطے۔ کعبے دے پھیرے مارݨ، اینکوں کیا سݙدن؟ عبادت۔ قرآن دے 30 سپارے پڑھ گھنݨ، اینکوں کیا سݙدن؟ عبادت۔ 30 روزے رکھ گھنݨ، اینکوں کیا سݙدن؟ عبادت۔ اوئے فرید میرے ݙسائے، اوئے ست حج کرݨ والا، 30 سپارے روز قرآن دی منزل پڑھݨ والا، اور او ݙو حج دے پھیرے مریندا کھڑے، ہک پھیرے کھڑا مریندے، ہک حسین دی جتی ٻیٹھا چمدے۔ میرے فرید ݙسائے، جیویں قرآن پڑھݨ عبادت ہے، ایویں حسین دی جتی چمݨ عبادت ہے۔ سبحان اللہ۔ اوئے میری روح کوں غذا ݙے، نعرہ مرا تے میں اٹھدا پیاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ جبریل امداد ویندا کھڑے، سنیہڑے رب دے پڄیندا کھڑے۔ حضور عمر آرام وچ ہن، جبریل چم چم جڳیندا کھڑے۔ نعرۂ حیدری۔ حضور کنوں پہلے عرش تے حضور ݙٹھے، مولا اے کون ہے؟ میں کنوں پہلے سارا انتظام میری خاطر کیتی، میں کنوں پہلے۔ اللہ رب العزت فرمائے، اے اویس دی روح ہے۔ سبحان اللہ۔ میرے ہتھ نہیں، تیرے ہتھ۔ پردہ ہٹا تے ݙیکھ کون، ݙیکھے فکر اویس کتاب دا جملہ ہے۔ اور حضور جو ایویں ایہا کیتے، ݙیکھے تاں اویس دی روح ہے۔ کݙاں کنوں، او آکھے کݙاں کنوں ضد لا تے ستی ہوئی ہے کہ محمد ݙکھا، او نہ ݙکھا جیڑھا مدینے چ ٹردے۔ سبحان اللہ۔ محمد نہ ݙکھا جیڑھا مدینے توں ٹردا رہ ڳئے، او ݙکھا جیڑھا اتھوں ٹوری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙا وعدہ تاں ہے محبوبا، قیامت آلے ݙینہہ لہاوݨے، لیکن ہک پردہ ہٹائے، ہک پردہ ہٹایا ڳئے۔ اویس دی ایویں روح، ایویں ݙٹھے تجلی محمد دی، اور 70,000 پردہ غیرت دا جݙاں ݙٹھے ڳئے نا، تے اور آکھیس، مولا توں ہر شے تے قادر، بس ایہا، بس ختم، مکیندا پیاں۔ مولا توں ہر شے تے قادر ہیں؟ ہاں، قادر ہاں۔ او آکھے، اے توں، اے محمد میکوں ݙے ݙے، اے محمد میکوں ݙے ݙے۔ توں ٻیا بݨا گھن۔ او آکھے، انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ اوئے اویس، میں کن ٻولاں، 1000 محمد دی ایویں صف لڳ ویسے۔ 1000 محمد بݨ ویسے۔ میں کن ٻولاں، 1000 محمد بݨ ویسے، صف لڳ ویسے۔ جݙاں میں بݨا گھنساں، صف لڳ ویسے۔ حسین دا نانا آوسے، تھݙا مریسے، او تساں ہٹو، تساں اڄ بݨیو کن نال، میں ہوں ݙوں دا جݙاں کن ہی نہ ہئی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ اللہ میری حاضری کوں قبول فرماوے۔